барои ҳар як давлат солимии аҳли ҷомеа зарур мебошад. Аз ин рӯ барои солим нигоҳ доштани аҳолӣ ва барои тандурустии он ва пешгирӣ намудани бемориҳои сироятӣ аз ҷумла бемории сил аз ҷониби ҳукумати ҷумҳурӣ ва вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ чорабиниҳои сайёри ташхисӣ мунтазам бароҳ монда шуданд. дар доираи ҳамин чорабиниҳо бо ҷалби мутахассисони силшинос ва истифода аз дастгоҳи замонавии интеллект ақли сунӣ дар деҳаи кафтархонаи деҳоти ба номи худоё раҷабов ноҳияи восеъ муддати 10 рӯз ба таври ройгон маъракаи гузаштани сокинон аз ташхиси рентгенӣ гузаронида шуд. امروز در جماعت خدای رجب نوحه واسه با دستگیری وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان و مرکز جمهوری حمایت اهالی از بیماری سیل جمهوری تاجیکستان با تجهیزات نوترین معاصر مردم این جماعت از تشخیص رنگینی گذرانده شده است که برای در سر وقت دریافت نمودن و توبت فرا گرفتن بیماران دریافت شده و از سبب آنه که از دوره‌های حکومت شوروی این جماعت زیر نظارت حکومت بود، حاضرم در زیر نظارت پرزیدنت محترم اساسگار صلح و وحدت ملی محترم مهر رحمان می باشد. حاضرم اهالی این جماعت دویمو زیر نظارت دولت و مرکز حمایت اهالی از بیماری سیل نوحه واسه ایستاده است. از این لحاظ برای سر وقت دریافت نمودن بیماران این نوحیه ما این معرکه را گذرانده ایستاده ایم. در دوام 3 روزه که ما این معرکه را گذرانده ایستادیم، زیاده 600 نفر آدما را از تشخیص رنگینی گذراندیم که در نتیجه ما همگی 15 نفر گمانبران به سیل دریافت کردیم که آنها را ما به مرکز حمایت اهالی از بیماری سیل نوحیه روان کردیم و آنها در آنجا از سر نو تشخیص رنگینی کلان و تشخیص لابراتوری بلغم گذرانده می شوند. در حقیقت نسبت به سالهای پیشینه در وضعیت بیماری سیل در این جماعت کاهش یافته است. بیماری و بنابر سبب عموما بهتر شدن حالت اجتماعی اهالی و سطح معنویات بلند شدن سطح معنویات مردم حاضر بیماری در این جماعت کم شده است. طبق نقشه همین گونه چاره‌بینی‌های عمومی معاینوی تشخیصی طبی در دیگر دهات‌های ناحیه برآ مانده شده و شخصان بیمار کمک‌های طبی رسانیده می‌شوند. گزارش خوجا نظریف خدای نظر ظهوروف از ناحیه واسه برای برنامه اطلاعاتی نوید.